عليكم ورحمة الله وبركاته يا متابعين. صل على الحبيب قلبك يطيب. كريم بنزيما حصريا في الاتحاد جدة السعودي. ما حبينا نعلن عن الخبر عشان ما كان عندنا مصادر أكيدة إن اللاعب يفكر بين يكمل في مدريد وبين عرض الاتحاد السعودي، لكن اليوم قرر إنه ينتقل إلى الدوري السعودي. مبروك للدوري السعودي الصفقات الناجحة، نتمنى إن شاء الله التوفيق، نتمنى المزيد إن شاء الله. عندنا خبر تاني لجمهور الهلال، إن شاء الله في خبر قريبا الثلاث اللي جاي حيعلن الهلال إنه تعاقد مع ميسي. مستنين رد اللاعب الثلاث اللي جاي، نسبة 90% قريب للهلال مرة إن شاء الله. حيكون كريستيانو في النصر، ميسي في الهلال. نتمنى التوفيق إن شاء الله لجميع النجوم، نتمنى المزيد. وصلي على الحبيب قلبك يطيب. اكتبوا في التعليقات كيف شايف صفقة بنزيما اتحاد جدة، وكيف شايف صفقة ميسي في الهلال. شكرا يا متابعين.